ассалому алайкум дӯстони арҷманд, мухлисон ва ҳаводорони футзал, ҳамаи шуморо ба тамошои бозии чаҳоруми марҳилаи ниҳоии Суперлигаи Тоҷикистон даъват мекунем. Дастаҳои Сорокомпания ва Сепар барои қаҳрамони муборизаи худро идома медиҳанд ва собиқ бозигари тими миллии кишвар, яке аз беҳтарин бозигарон дар тарихи футболи мамлакат, Нуриддин Давронов ҷомро ба ҳамин майдон, ба ҳамин толор ворид мекунад, дар ин ҷое ки бозӣ баргузор мешавад ва Нуриддин Давронов ҷомро дар ҳамон маконе мегузорад ки баъд аз чанд лаҳза онҷо бозӣ оғоз мешавад. Аз ҳамон нуқта, аз ҳамон мавқеъ бозигарон тӯбро ба бозӣ ворид хоҳанд карду бозии финалӣ шурӯъ мегардад. Ин бозии чаҳоруми финалӣ аст дӯстони арҷманд. тавре маълум аст то 3 ғалаба мебошад силсила бозиҳои финалӣ ва ҳисоби бозӣ айни замон ё худи ҳисоби бозиҳои финалӣ айни замон ба нафъи дастаи Сорокомпания мебошад. ҳисоб дӯстони арҷманд 2-1 мебошад. 2-1 ва дастаи Сорокомпания низамул песаф мебошад баъд аз он ки ду бозӣ дар шаҳри Хуҷанд дар қасри варзиш дар толори онҷо баргузор шуданд. онҷо дар як бозӣ дастаи Сорокомпания пирӯзӣ ба даст овард, дар бозии дигар дастаи Сепар ва ҳисоби бозиҳо дар онҷо 1-1 шуд. баъдан дар шаҳри Душанбе дирӯз дар ҳамин толор, яъне дар маҷмӯаи варзишии Кохи Олимп бозии сеюми ин дастаҳо доир гардид ки дар он дастаи Сорокомпания тавонист пирӯзии худро ба даст орад бо ҳисоби 1-0 он бозӣ ба анҷом расид ва акнун бозии финалии чаҳорум аст ки барои бозигарони Сепар ин бозӣ хеле ва хеле муҳим мебошад, чунки онҳо ният доранд то ҳисоби бозиҳоро баробар кунанд. ҳисоби бозиҳо агар 2-2 шавад, пас моро бозии панҷуми финалӣ интизор хоҳад буд. агар Сорро ғалаба кунад, пас ин тим қаҳрамон хоҳад шуд. хуб, ҳамакнун суруди миллии кишвар садо медиҳад ва баъд аз он ин рақобат идома хоҳад ёфт. خب دوستان ارجمند، بازی دسته‌های سورکمپانیا و سپر که یک شهر دوشنبه و دیگر شهر خوجند را نمایندگی میکنند بعد از چند لحظه آغاز می شود. دو دسته بهترین در فوتزال مملکت اکنون بین خود معین خواهند کرد که از بین این دو دسته باز بهترینشان کدام می باشد. کدام تیم قهرمانی را به دست می آورد، سورکمپانیا یا سپر؟ این را ما شما بعد از این رقابت می توانیم درک بنماییم و شاید بعد از این بازی هم
پیروز مایه نگردد، قهرمان چمپیون مایه نگردد، چون اگر البته حساب بازی برابر شود همه چیز از احتمال دور نیست. دوستان ارجمند، بازی میتواند هم به نفع سورو کمپانیا هم به نفع سپار جنبال شود، چون این سلسله بازی فینالی است. باید گفت که در اینجا نتیجه مساوی بودن نمیتواند، حتما باید پیروز معلوم گردد. یعنی اگر حساب بازی برابر شود و در اوورتایم هم غالب معین نشود، پس پنالتی ها غالب را معین میکنند. امروز بعد از این رقابت میتواند مراسم جایزه سپوری هم برگزار شود. این در آن حالت خواهد بود که اگر دسته سورو کمپانیا پیروزی را به دست آورد، اما اگر سپار، پس مراسم جایزه سپوری به روز دیگر خواهد رفت به بازی پنجم. فیضلی سردارов و اقبال واسطزاده اینها کاپیتانان خوب دسته های سپار و سورو کمپانیا می باشند که این زمان در نزد دوباران این رقابت قرار داشتند. معلوم کردند که کدام از این دسته ها توپ را به بازی وارد خواهد کرد و کدام دسته از کدام طرف میدان موقع میگیرد. هیئت دسته سورو کمپانیا دوستان عزیز به ما شما نشان داده می شود که پنجگانه اساسیون به طور زل می باشد و طور ما مشاهده میکنیم پیرواییدوف باز هم همان پنجگانه که در قسم بیشتر بازی از اول استفاده میکند وارد میدان خواهد کرد. معلوم است که در هفته بازی میتوانند بازیگران دیگر هم وارد بازی شوند، از جمله به ما شما امروز نشان داده می شود فیضلی سردارov که آماده است برای بازی آمدن، بازیگری که در رقابت‌های قبلی فینالی شرکت نکرده بود با سبب اوسب. خب اینجا هیئت دسته سپار است. بینندگان عزیز، پنجگانه اساسیون به ما شما نشان داده می شود و میبینیم که در اینجا سمربی خوب دسته مذکور سرگئی کاریدзе که این زمان در اکران‌های ما شما قرار دارد، لیگنران را به میدان وارد میکند، یعنی 3 لیگنر و خوب 2 بازیگر محلی. و اگر از همین نقطه نظر قیاس کنیم با دسته سورو کمپانیا، پس اینجا باید ما گوییم که پیرواییدوف تنها 1 لیگنر را در هیئت اساسی وارد میدان کرد در پنجگانه اساسی و لیگنران دیگر از ذخیره به میدان وارد خواهند شد. خب بیاید اکنون هیئت هر دو دسته را به پارگی به شما شناس می‌نمایم. آغاز میکنم از دسته سورو کمپانیا که به طور زل باشد پنجگانه اساسی رقم 22 دروازه‌بان خب این نورالدین جبارov است، رقم 11 الان دلان، رقم 17 سمندر رزامov، رقم 13 بختیار سولیف و رقم 14 دلشاد سلامov. بعدن پنجگانه دسته سپار به طور زل است، فیروزبک مرادov رقم 22، رقم 13 ویرا دسا فیلیپه، خوب رقم 9 ادواردو اگنالدو، رقم 8 اقبال واسطزاده و رافائل کامیلا تحت رقم 36 در میدان می باشد. خوب نفرانی که از زیر ذخیره به میدان وارد خواهند شد در هیئت دسته سورو کمپانیا اینها جمشید جان قاسمov رقم 2، جوردنسون دا سانتوس خود جورجینیو رقم 92، محمد رجبov رقم 8، لوکاس ناکازاتو رقم 75، سنت‌الله فایزov رقم 12، علیشیر شیرینبکov رقم 5 و فیضلی سردارov رقم 9. دسته سپار بارم خوجا صادق خوجایف رقم 78، رستم حمیدov رقم 14، محمد شریفov 88، پرویز رحمتov 10، نظیر خان نبیجانov 75، خسرو قیومov 17، منیر سعید شریفov رقم 55 و لیوناردو کاریا لیمه بازیگر تحت رقم 7 در میدان می باشد. سمربی خوب دسته سورو کمپانیا گفتیم پیرواییدوف با او اکبر ارتوقوف کمک میرساند. باز در استودیو چنین نفران هستند: الچیبکوف، انور جلیلوف، سوراب رحمانوف و نوردین دولتوف همچون نایب پرزیدنت دسته سورو کمپانیا می باشد. و دسته سپار سمربی گفتیم که سرگئی کاریدзе با او کمک میرساند حسین شودیف، دستودیو همچنین دکتر davronbek جورایف است، منیجر ولی جان ولیف و پرزیدنت دسته ظفر جان رحمانوف که او هم البته در درخواست خود در پروتکل این بازی نام‌نویس شده است. توجه میکنیم با همین هجوم که خیلی خوفناک به نظر میرسد، ولی وضعیت مذکور طور میبینیم به نتیجه جنبال شد. حمله جوابی و پس سمندر رزامov به طرف الان دلان، این وضعیت سری وقت برطرف کرده شد. خوب دوران بازی امروز را باید به شما من شناس کنم. دوستان عزیز، رقابت مذکور را حکمی میکند سفرعلی محمدی‌زاده و همچون داور اساسی است. با او کمک می‌رساند سوراب ساتوروف. دیروز هم همین داوران بودند ولی سوراب ساتوروف داور اساسی بود و سفرعلی با او کمک می‌رساند. امروز برعکس. بعداً داور احتیاطی
Комрон Хайруллозода аст ва Навлуҷони Сулаймон ҳамчун вақтсанҷ ба мо инҷо навишта шудааст. баъдан нозири доварон дар бозии имрӯза Икром Маҳмадалиев аст ва Ориф Ҷураев комиссари ин рақобат мебошад. хуб, ҳам новаста аз он ки дар протокол номи ин нафарон ба мо шумо оварда шудааст. номи доварон пеш аз ҳама, вале номи як довар дар инҷо нест. ин Рашид Зоҳиров аст ки дар протокол мо ӯро намебинем, вале дар майдон мо мушоҳида мекунем ки аз як тараф Сафаралӣ Маҳмадзода бошад, аз тарафи дигар Рашид Зоҳиров аст. шояд дар лаҳзаи охирин доварон иваз шуда бошанд, ё худ ягон ҳолати дигар, ё худ доварон як довар иваз шуд, ё вазъи саломатӣ бошад. хулас ин чизро акнун мо пай бурда наметавонем, вале гап ҳамин аст ки дар протокол довароне ки ман аллакай гуфтам онҳо ҳастанд, вале дар майдон Рашид Зоҳиров ва Сафаралӣ Маҳмадзода бозиро акна мекунанд. хулас муҳим он аст ки бозӣ албатта дар сатҳи олӣ ҷараён гирифта бошад. зарба ба тарафи дарвоза иҷро карда шуд, вале тӯб аз паҳлӯи дарвоза инҷо берун аз майдон мегардад. бозие ки дирӯз доир гардид дӯстони азиз дар ҳамин майдон, воқеан дар сатҳи олӣ баргузор шуд. ҳарчанд танҳо як гол зада шуд дар он дидор, вале воқеан ҳам мо сатҳи баландтарини футзалро мушоҳида кардем. дастоҳо аз аввал то охир дар сатҳи баланд бозӣ карданд ва собит карданд ки дар кишвари мо дар бозии финалӣ метавонад чунин сатҳи баланди бозӣ бошад. албатта бозам хусусиятҳои хоси худро дошт, ҳарчанд иштибоҳҳо ҳам буданд, ҳарчанд мавқеъгириҳо дар баъзе ҳолатҳо хато ба назар мерасад, вале ин гӯем ки ҷузъи футзал аст ки бе ин ҳам буда наметавонад. аммо агар дар маҷмӯъ сатҳи бозиро мо бигирем, воқеан ҳам дастаҳо сатҳи баланди футзалро нишон доданд ки ин гӯем ҳатман мо шуморо хурсанд мекунад. айни замон Лукас Наказато ба марказ ҳаракат кард, зарба зад, вале зарбааш бенатиҷа ҷанбаст шуд. дар бозии дирӯза баъд аз он ки ҳисоб 1-0 шуд ва хеле зиёд ҳам 1-0 боқӣ монд, албатта то охир ҳам боқӣ монд, вале ман чӣ гуфтани ҳастам, баъд аз он ки нафари панҷумро ба майдон ворид кард Сергей Каридзе, яъне бо 5 футзалбози майдонӣ рақобатро идома дод, ин мураббӣ як имконияти 100% голзанӣ пайдо шуд барои бозигарони Сипар, яъне онҳо поверплейро истифода карда тавонистанд ба мавқеи зарбазанӣ ба дарвозаи хулӣ бароранд Вера Десафилиперо, вале онҷо шояд тӯб баландтар омада буд ё ноқулай омада буд, тӯб парида истода буд ки ба дарвозаи хулӣ онро ворид карда натавонист Вера Десафилипе ва тӯб аз болои дарвоза рафт. онҷо ҳисоб метавонист 1-1 шавад. яъне имкониятҳои хеле хуби голзанӣ буданд. худи зарбаҳои ҳатто Леонардо Карея Лемеро ҳам ба хотир меорем, бозигари рақами 7 дар дастаи Сипаро, ки ду баротиба зарбаи зада ё ба тири дарвоза расиданд. баъдан зарбаҳои Эдуардо Агналдо чӣ гуна олӣ буданд. хулас имкониятҳои голзанӣ дошт дастаи Сипар, вале то охир Соро Кампания ҳисобро нигоҳ дошт. бозам як зарбаи дигар ва бозам инҷо тӯб ба сутуни дарвоза мерасад. бисёр зарбаи қавӣ буд. биёед мутаваҷҷеҳ бигардем ба ин ҳолат. Парвиз Раҳматов ин зарбаро иҷро кард ва агар тӯб мустақим мерафт, бартараф кардани он шояд барои Нурдин Ҷабборов номумкин ҳам мегардид, чунки аллакай тӯб аз ӯ гузашта буд. пас ба канор Парвиз Раҳматов инҷо тӯбро нигоҳ надошт ва аут ба нафи дастаи Соро Кампания буд. Муҳаммад Раҷабов тӯбро шояд мехост ба пои рақиб зада худ баъдан тӯбро бигирад, аммо ба мақсадаш нарасид. ҳамлаи ҷавобии дастаи Соро Кампания. пас ба рақиб Муҳаммад Раҷабов.
бахтиёр солӣ ва нурдин ҷабборов ҳамдигарро дуруст пайхас накарданд. нурдин ҷабборов фикр кард ки ин паси дуввум ба тарафи буд, ӯ ҳақ надошт тӯбро бигирад, аммо бахтиёр солиев мегӯяд ки тӯб балакай аз маркази майдон гузашта буд ва ҳақ дошт ин бозигар то тӯбро бигирад, чун маълум аст дар футзал мумкин нест ин чиз паси дуюмро ба дарвозабон додан. як зарба ба тарафи дарвоза ва тӯб инҷо аз майдон берун меравад ва дар ин сурат ҳам албатта нурдин ҷабборов риск накард, тӯбро нагирифт ки ин баъдан ба вазъияти стандарти меовард. аз ҳамин лиҳоз ӯ гузошт то тӯб аз майдон берун равад ва зарбаи кунҷӣ бошад. муҳаммад шарипов зарбаи навбатӣ ба тарафи дарвоза ва гол! рустам ҳамидов ҳисоби рақобатро мекушояд. дӯстон арҷманд, дар дақиқаи панҷуми дидор мо мушоҳида мекунем ки дастаи сипар ба зидани гол шарафёб мегардад ва ҳисоби бозӣ айни замон 1-0 мешавад. рустам ҳамидов бозигаре аст ки дар бозии даври нимниҳоӣ бар муқобили амонатбонк ҳам беҳтарин бозиро нишон дод. умуман дар рафти мавсим ин чизро метавон мушоҳида кард ва ишора намуд ин чизро, вале алахусус дар ҳамон бозӣ инҷо парвиз раҳматов зарбаи худро зад ва баъдан тӯб ба назди рустам ҳамидов омад. рустам ҳамидов дигар барояш танҳо лозим буд ки тӯбро ба дарвозаи холӣ ворид намояд. ҳатто дар ҳамон фурсат ҳам нуриддин ҷабборов имконият дошт то ин вазъиятро бартараф созад. дастаи сипар ба пеш мебарояд ва акнун сорокампания дар нақши дастае аст ки бояд барои баробар кардани ҳисоби бозӣ талош биварзад. муҳаммад раҷабов зарбаи ӯ фирӯз ин вазъиятро бартараф мекунад. پس با کنار جورجینیو این زمان با توپ بازیگری که میتوان گفت گلیو در رقابت دیروز مهمترین بود چون که غلبه آور بود. یگانه گل را در بازی دیروز بین این دستم از جوردنسون دا سانتوس کوتاه جورجینیو زد. ادواردو اگنالدو پس با عقیب اقبال واسط زده رافائل کامیلو جوردنسون پس با کنار میدان ضربه و گل لوکاس ناکازاتو حساب رقابت را برابر میکند. یک بار یک خیلی خوب این حمله تشکیل کرده شد. جورجینیو پاس خوب را به کنار داد و ضربه جا کرده لوکاس ناکازاتو با گل انجام یافت. برابر میشود حساب خیلی زود. بازیگران سوروکامپانیا حساب را برابر کردند. میتوان مشاهده کرد بار دیگر این حمله را و فیروز بیکمرود هم در همین فرصت هیچ کار کردن نمیتوانست بر مقابل این ضربه. لوکاس ناکازاتو بازیگری است که با پای چپ بازی میکند و همه میداند که پای چپی او چگونه خوفناک است. بازیگر دارای تکنیک خیلی خوب، ولی در بعضی از رقابت‌ها چون به نظر می‌رسد که او اندکی ترس و هراس دارد شاید از گرفتن او سیب، اما در رقابت با دستای اندکی از خود ضعیف‌تر او خیلی زیاد فینت‌های عجیب میکند. ولی در چنین بازی سطح بلند معلوم است که قرب هر یک اشتباه خیلی بلند میباشد. پس با عقیب ضربه نوبتی
یک حالت خیلی خوفناک بوده، میتواند امکانیت ضربه دروازه‌بان توانست سطح بلند را نشان بده، این وضعیت را برطرف کنه. ضربه جورجینیو، این حالت رفت گردید. اینجا ایلان دیلون و جورجینیو به همه رفتند. بیاید متوجه بگردیم. سر اول ضربه ایلان دیلون را که اون را برطرف کرد فیروزبک مرادوف و بعدم در حالت اخیر توپ را از نزد دستان فیروزبک مرادوف جورجینیو گرفت، میخواست ضربه زند ولی در نتیجه صدگذاری ضربه هم برطرف شد. ویرا دسا فیلیپه، رافائل کامیلیو، ادواردو اگنالدو، پاسیو باقی، دسا فیلیپه، فیروزبک مرادوف از زمین موقع شد، ضربه زد. اون ضربه زده بازیگر مذکور بلندتر از دروازه رفت. تومرابوی در مرکز میدان، ایلان دیلون، پاسیو به سمندر ریزوموف، ضربه سمندر. این ضربه در نتیجه صدگذاری برطرف شد. ویرا دسا فیلیپه باقی برگشت و در برطرف کردن این حالت نقش مهم گذاشت. پس نوبتی محمد رجبوف توپ را باقی به دروازه‌بان برمیگرداند. ضربه به خط حمله. پرتو باقی، ضربه به طرف دروازه. یک ضربه دیگر و گل! گل دوستان ارجمند، خیلی عالی. لیوناردو کاریالم این ضربه را اجرا کرد و شاید نورالدین جبارов عموما هیچ کس انتظار نداشت چنین ضربه را. ضربه واقعا هم خیلی عالی زده شد. بیرید که دیروز اینجا تنها یک گل را دیدیم ولی امروز در کمی بیشتر از 8 دقیقه لکه 3 گل است. شاید کنید. بله، ضربه واقعا در سطح عالی اجرا گردید. دروازه‌بان هم نه آنقدر موقع خوب داشت چون که هنگام همین ضربه کنجی که به اونجا توپ وارد گردید ماس کنجی نزدیک حساب کرده می شود و دروازه‌بان باید اون را اداره کرده تواند و باید اداره کند، ولی در این صورت نورالدین جبارov نتوانست وضعیت خیلی خوب را البته برای دسته سپر بود و وضعیت خوفناک برای سورو کمپانیا برطرفش نماید. توپ از میدان بیرون نشده است یا شد؟ توپ از میدان بیرون گردیده است. دستای مذکور خوب الکی میتوانیم بگوییم که سال گذشته یک فینال دیگر را برگزار کردند. خوب یک ماه پیش از این روز 10 دکبر دستای مذکور در مجمع ورزشی کمیته انداز بین خود یک فینال دیگر را داشتند، فینال جام میگافون، و در آنجا دسته سپر پیروزی را به دست آورد. با حساب 3-2 اون بازی به انجام رسید و در آن دیدار 3 بازیگر برزیلی دسته سپر گل زدند: لیوناردو کاریالم، ویرا دسا فیلیپه و اگنالدو ادواردو. همین 3 نفر گل زدند و توانستند پیروزی خود را به دست آورند.
از هیئت دسته سورو کمپانی. در آن دیدار رینالدو رینی بازیکن لژنر دیگر در دسته سورو کمپانی با زدن گل شرفیاب شد. با محمد رجبوف کارت زرد نشان داده می شود. و همچنین با لئوناردو کوریالیمی هم کارت رنگش زرد نشان داده شد. داوران توانستند بازیکن را آرام کنند و اکنون بازی می تواند ادامه یابد. نکازاتو پاسیو با خطی هجوم، توپ را رستم حمیدوف میگیرد و به حمله میگذارد. رستم اینجا فریب داد دو نفر را ولی توپ از میدان بیرون می شود. بختیار سولیف ضربه نوبتی با طرفی دروازه. امروز میبینیم که بسیارتر دروازه را نشان میگیرند بازیکنان دسته سپر با فرق از بازی دیروزه که در آن دیدار در قسم اول ضربه را خیلی کم میزدند بازیکنان شهر خوجند. امروز نوبت با نوبت ما چنین ضربه ها را مشاهده میکنیم. رافائل کامیلا پس به کنار. جورجینیا یک فینت خیلی خوبی جورجینیا و در نهایت توپ رو از دست میدهد. نوردین جباروف جورجینیا جورجینیا پس به عقیب. بختیار سولیف میخواست برو به کنار با لوکاس نکازاتا بدهد. پس کمی 9 دقیق رفت تو میدان بیرون شد. ضربه نوبتی به طرفی دروازه. پس به خط هجوم پارتو به کنار امکانیت ضربه و ویرا دسا فیلیپ این ضربه را اجرا کرد. سال همین که تو به یگان کس رسید یا نه، یعنی ضربه کنجی باشد یا نه. ما بار دیگر به این ضربه متوجه می شویم. خیلی امکانیت خوب بود. نوردین جباروف البته توانست در اینجا بازی خوب نشان میدهد، یعنی ما سیویو باعث بران شد که ضربه زده دسا فیلیپ واردی دروازه نشود. ضربه کنجی پس با عقیب ضربه نوبتی. اینجا هم دسا فیلیپ ضربه زد اما این نوبت ضربهش بسیار نادقیق رفت.
Elandelon, Rafael Camilo, ضربه و نورالدین جبارov این ضربه را برطرف میکند. سمندر ریزاموف، الاندلون، دلشاد سلاموف، ارسال به خط هجوم و با سر سمندر ریزاموف ضربه زد، اما آماده بود برای چنین جریان واقعیات. فیروزبک مرادov، لوکاس ناکازاتو، یک ضربه دیگر میزند ناکازاتو. فیروزبک مرادov اینجا هم سیو میکند، از فاصله خیلی دور این ضربه زده شد. تایم اوت گرفته می شود. بله، دسته سپر تایم اوت میگیرد. و اما بار دیگر گل زده رستم حمیدوف نشان داده می شود. چگونه پرویز رحمتوف ضربه زد و بعدا توپ به رستم حمیدوف رسیده وارد دروازه شد. بعد از این لوکاس ناکازاتو خیلی هم عالی، همچون فوتزال بازی حقیقی با قسم پیش پای ضربه را به کنج دور دروازه روان میکند و حساب برابر می شود. یک بر یک. پس از این باشد لیوناردو کوریا با چنین ضربه دروازه نورالدین جبارov را رخنه میگرداند. هر سه گل به ما نشان داده شدند، هر سه گل که البته خیلی زیبا بودند و هر یک از آنها اهمیت و مهمیت خود را داشت. با احتمال غالب در این رقابت ما فیضعلی سردارov را نمیبینیم. گپ سر می رود که بازیگر مذکور البته همون عصبی که دارد، عصب زانو، او را بسیار اگر گویم که غم میدهد هم خطا نمیکنیم و خطا نکنم بار اخیر در بازی برای گرفتن سوپر جام بازی کرده بود و پسان در سوپر لیگ هم اشتراک کرد که همون عصبش باز از سر نو از خود درک داد و بازیگر مذکور را دیگر در بازی مشاهده نمیکنیم. علل خصوص البته ما همین بازی فینالی را بیشتر در نظر داریم که فیضعلی سردارov البته اگر او در میدان میشد با همون سطح خوبی خود، با همون بازی و ضربه های خود، معلوم است که دسته سولو کمپانی را او قوی تر میکرد و کار رقیب را دشوارتر. اگنالدو ضربه و باز یک ضربه دیگر که به ستون دروازه میرسد. از عقیب رافائل کامیلا، تویده بازی برای نشده است و مقابل دسا فیلیپ تا خیر بختیار سولیف کوشش کرد. حمله نوبتی یک ضربه اجرا می شود. لیوناردو کوریا این ضربه را زد. ضربه زده بازیگر مذکور برطرف شد.
фирӯзбек муродов аз маркази майдон мегузарад. пас ба канор ва як ирсоли дигар. онҷо мамаҷон шарипов аз канор буд. پاس نوبتی Elandelon Arto Bakanor فیروزبک مرادوف میخواست پاس دقیق تو به دسافیلی برساند. محمد رجبوف Arto Bakanor Бахтиёр Солиев Дилшод Саломов توبرو الاندلون میگیرد از لئوناردو لمه. محمد جان شریفов کم میوسه برداشت و ما مشاهده میکنیم اینجا بعد از اون که توپ رو زد پایش گشت و این حالت برایش دردناک شد. متخصص اوکراینی سرگئی کاریدзе این زمان با لئوناردو کاریالمی روز یک دو تاکتیک دیگر رو فهموند و خود لیگانر برزیلیا هم اشاره کرد که همه چیز رو درک کرد و فهمید که باید در کدام حالت در کدام موقع باشد. جورجینیو با مرکز امکانیت نوبتی ضربه فیروزبک مرادوف در این حالت هم برای ضربه جورجینیو خلل وارد کرد اما تاکتیک بسیار معمولی بود. بازیگزاری جالب و کمبیناسیون عالی بازیکنان دسته سورو رو ما باید اینجا اشاره کنیم که در سطح عالی تشکیل کرده شد. الاندلون پاسی به کنار توپ را باید در مرکز میدان پرویز رحمتوف میخواست توپ را به اگنالدو بدهد. اقبال واسیزاده رافائل کامیلو حرکت‌های خود را اگنی زمان بهتر کردن و بیشتر کردن بازیکنان سورو کمپانیا، یعنی عوض کنی موقع و اگنی زمان بیشتر دیده می شود. نکازاتو گوی در این کنار گوی در آن کنار موقع می گیرد و عموما از روی این یعنی از همین نقطه نظر اگر ما بگوییم انتظامی بازی چون می‌نماید که در دسته سورو کمپانیا خیلی بهتر به نظر می‌رسد. یعنی انتظام بازی گفتم موقع بازیگران حرکتی اونها در کدام حالت در کدام موقع جای گرفتنشان حرکت‌ها در خط دفاع، یعنی من این نه تنها همین بازی رو در نظر دارم و من رفت موسم رو در نظر دارم که انتظام بازی در دسته مذکور در سطح خوب دیده می شود. یعنی کار دست مربی خیلی هم معلوم است. و حالت‌های که به اصطلاح گویم ایمپرویزاسیا باشند در بازیگران دسته سورو کمپانیا کمتر به نظر می رسد. خب و هستند بازیگرانی که
بعضی وقت گویم که عملهای غیر استانداردی و غیر قالبی دارند. برای مثال با این بازی ها این دخل ندارد. مثال لوکاس ناکازاتو در بعضی از بازی ها فینت های او رو در نظر داریم، یا خود جورجینیو. یعنی این چیزها هستند، ولی در مجموع البته آن همون وظیفه‌ای که در پیش هر یک بازیگر مربی گذاشته است، هر یک فوتبالباز اون رو در نمون سطح خوبی خود اجرا میکنه. رافائل کامیلیا پس به عقیب، ضربه فیروزبک مرادov. باز یک تایم اوت دیگر این نوبت دسته سورو کمپانی تایم اوت میگیرد و این زمان پیرو وحیدوف تاکتیک رو برای کمتر از 3 دقیقه دیگری که باقی مانده است بعد از پایان خود میفهماند. این امکانیت همچنین برای سرگئی کاریدزه هم هست تا او هم فکر اندیشه که برای این بازی در ماینه سری خود دارد و دست پرورانش برساند. اینجا همون کمبیناسیون خوبه که بازیگران دسته سورو کمپانی داشتن بار دیگر مشاهده میکنیم. الان دیلون و جورجینیو خیلی هم خوب این کمبیناسیون تشکیل کردند، ولی فراموش نمیکنیم که در همین فرصت همچنین فیروزبک مرادov هم در سطح عالی بازی کرد. جورجینیو پس به عقیب، ناکازاتو ضربه نوبتی با طرف دروازه، حالت خیلی خوفناک میتوانست به وجود آید. ضربه نوبتی لوکاس ناکازاتو پاسیو به عقیب، دلشاد سالاموف این زمان دسته سورو کمپانی 5 نفر به میدان وارد میگرداند. در آخر قسم اولی رقابت یعنی از پاور پلی استفاده میبرند شاگردان پیرو وحیدوف و محض همین بود تاکتیک او برای دقیقه آخر قسم یکم.
Firozbek Murodov. Pasiyo. Veradesa Filipe. Pasiyo ба хати ҳамла. Агналдо аз по меафтад, вале қоидаи бозӣ вайрон нашудааст. Лукас Наказато. Жоржиньо. Рафаэл Камило. ноҳолат метавонист ба фурсати хеле хавфнок биёрад. то хир Жоржиньо прессинг кард. Эдуардо Агналдо. Pasiyo ба канор. Зарбаи навбатӣ ва зарба Иқбол Воситзода ба тири дарвоза мерасад. боз як ҳолати дигаре ки тӯб ба тири дарвоза расид. Лукас Наказато. Элан Делон ва Дилшод Саломов ба майдон меоянд. боз 5 бозигари майдонӣ дорад дастаи Сора компания. вақт хеле кам мондааст. сонияҳое мондаанд. Элан Делон зарба мезанад. як зарбаи дигар. дарвоза холӣ аст. зарба ба тарафи он ва тӯб инҷо аз паҳлӯи дарвоза аз майдон берун меравад. ва ҳамин тариқ дӯстони арҷманд қисми аввали рақобати дастаҳои Сора компания ва Сепар ки ин бозӣ сеюми финали байни онҳост, бозӣ чаҳоруми финали байни онҳост ба анҷом мерасад. ҳисоби бозиҳои финали 2-1 аст ва ҳисоби ҳамин бозӣ ҳам бошад дӯстони арҷманд 2-1 ба нафи дастаи Сепар. қисми дуввум ин рақобатро интизор мешавем. бозӣ хеле ҷолиб ва дидани сурат мегирад. дон дар нимаи дуввум ҳамин тавр хоҳад буд. аз назди экранони худ дур наравед. шуморо дар маҷмӯаи варзиши Кӯхи Алим интизорем. бо мо бошед.
دوستان ارجمند و مخلصان سرشمار فوتزال، ما برمیگردیم به قسم دوم رقابت دسته های سورو کمپانیا و سپر. این بازی چهارم فینالی این دسته ها می باشد. حساب رقابت بعد از تمام شدن نیمه اول 2-1 می باشد به نفع دسته سپر و در حد دسته مذکور رستم امیدوف و همچنین لیوناردو کوریا لم توانستند به زدن گل شرفیاب گردند. حساب رقابت 2-1 شد و از دسته سورو کمپانیا باشد. یگانه گل را لوکاس ناکازاتو به هدف رساند. همین طریق در آغاز قسم دوم حساب 2-1 است. دسته سپر کوشش میکنه تا پیروزی خود را نگاه بدارد و در صورت پیروزی دسته سپر حساب بازی های فینالی برابر خواهد شد 2-2. خود رسا میکنم که این زمان حساب بازی های فینالی 2-1 به نفع دسته سورو کمپانیا می باشد. دو بازی که در شهر خوجند برگزار شدند 1-1 جنباز شدند. در یک بازی سورو کمپانیا غلبه کرد، در بازی دوم سپر توانست پیروزی خود را به دست آورد و بعدا بازی که در شهر دوشنبه برگزار می شوند و البته یک بازی دیروز دور گردید. در آن دیدار دسته سورو کمپانیا با حساب 1-0 توانست غلبه به دست آورد. حساب بازی فینالی را 2-1 کرد و بازی چهارم سلسله فینال ها این زمان جریان دارد که حساب اینجا به نفع سپر 2-1 می باشد. ضربه نوبتی به طرف دروازه و تو بالاتر از دروازه می رود. هیئت دسته را به شما شناس میکنم. سورو کمپانیا نورالدین جباروف، رقم 22 ایلان دیلان، رقم 11 سمندر ریزاموف 17، بختیار سولیف 13 و دلشاد سلاموف رقم 14. بازیگران دیگر جمشید جان قاسموف رقم 2، جورجینیو یا خود جوردنسون دا سانتوس رقم 92، محمد رجبوف رقم 8، رقم 75 لوکاس ناکازاتو، سنت الله فیضوف رقم 12، علیشیر شیرینبکوف رقم 5 و فیضعلی سرداروف رقم 9. سرمربی دسته پیرو واحدوف. هیئت دسته سپر چنین است. اینجا قاعده بازی ویران شد. بله، فیروز بیک مرادوف 22 دروازه‌بان، ویرا دسافیلیپ 13 رقم 9، اگنالدو ادوارد رقم 8، اقبال واسطزاده و رقم 36 رافائل کامیلیو. پنجگانه و بعدا بازیگران دیگر بارون خوجا صادق خوجایف رقم 78، رستم امیدوف رقم 14، محمد شریفوف رقم 88، پرویز رحمتوف 10، نظیف خان نبی جانوف 75، خسرو قیوموف 17، منیر سعید شریفوف 55 و لیوناردو لم کوریا رقم 7. سرمربی این دسته سرگئی کاریدزی است. وضعیت خوب استانداردی. اقبال واسطزاده در نزد توپ ضربه میزند و توپ بعد از ضربه زده‌ای از میدان بیرون می شود. تنها اوت است و خلاص. اقبال واسطزاده، بازم اقبال ضربه و این نوبت نورالدین جباروف این وضعیت را برطرف میکند. بختیار سولیف در کنار مبارزه در یکمین دقیقه قسم دوم دیدار پنجگانه‌ای که در حد هر دسته هستند عوض نشدند. اگنالدو ادوارد ضربه میزند. عکس العمل دسته سورو کمپانیا. سمندر ریزاموف، بازم سمندر و ویرا دسافیلیپ توپ را بیرون از میدان میکند. ضربه سمندر ریزاموف فاولتر هستند در قسم دوم بازیگران سورو کمپانیا. این همچنین از آن درک میدهد که دسته سپر بیشتر به خط دفاع نشسته است. ببینید که 3 نفر هم به پرسینگ نمی روند، 2 نفر اینجا در پرسینگ قرار دارند، نفر سوم بعد از چند دقیقه همراه شد. از مرکز میدان میگذارند بازیگران سورو کمپانیا. پاس به کنار این حالت را برطرف کرد. اگنالدو ادواردو، اقبال واسطزاده به حمله می رود. اقبال ضربه میزند. یک کوشش دیگر از پا میافتد و دوباره اشاره میکنند که قاعده بازی ویران نشده است. بختیار سولیف پاسیو امکانیت ضربه و توپ فیروز بیک مرادوف رسیدن. الکای قوه خود را از دست داد. محمد جان شریفوف
پاسیو به کنار. لئوناردو لمه بازیکنان نو وارد میدان میشوند. اینجا ضربه رافائل کامیلیو. این همه فرصتی است که نوردین جبارو و اقبال واسیزاده چگونه با هم مبارزه بردند. سرگی کاریدзе میتوانست اگر یعنی یگان شبهه می داشت میتوانست از دوباران طلب کند که وار رو در این حالت تماشا کند. رستم حمیدов ولی یک دوبار در یک قسم دیدار میتواند یک مرتبه از دوباران تماشای وار رو پرسان شود. این هم نازکی خود را دارد. برای مثال اگر وار رو تماشا کند و یعنی قاعده ورانکنی باشد اونجا واقعا هم یعنی برای مثال سرگی کاریدзе وار رو میپرسد و در همون حالت پنالتی است. اگر واقعا هم باشد پس باز یک مرتبه دیگر میتواند سرگی کاریدze باز هم استفاده برد در همون یک قسم رقابت. اما اگر برای مثال در همین حالت او بگیرد وار رو و دوباران تماشا کنند و در حالت دیگر اگر لحظه بس برانگیز باشد پس دیگر در یک قسم در همین قسم نمیتواند سرگی کاریدze و همچنین پیرواییدوف از وار استفاده برد. ضربه به طرف دروازه. خیلی کوشش خوب. چنین یک حالت دیروز شده بود. برای مثال سرگی کاریدze علاقه وار رو استفاده کرد در قسم دوم رقابت و در یک حالت لحظه بس برانگیز به وجود آمد در داخل جریمه گاه چنان نمود که توپ به دست بازیگر سوروکامپانیا رسید. یعنی چنین فکر داشتن بازیگران سپر و از سرمربی خود طلب کردند که وار رو پرسد به وار مراجعت کند ولی معلوم بود که او علاقه وار رو استفاده کرده است دیگر نمیتواند. پرتاب به کنار. ضربه به طرف دروازه. وار هم البته در هر لحظه لازمه و نالازمه دیده نمی شود. 4 حالتی است که می توانند از تماشای وار برند وار رو تماشا بنمایند دوباران. یعنی لحظه گل بودن و نبودن لحظه معلوم کردنی بازیگر هنگامی کارت سرخ به اون نشان داده می شود. اینجا پس به عقیب. باز یک وضعیت دیگر استانداردی. فیروزبek مرادov. رستم حمیدov. پس به کنار. ضربه نوبتی به طرف دروازه و توپ از میدان بیرون میرود. کازاتو پاسیو خیلی حالت خوبه و میان آمد یک حالت دیگر و بینید که این وضعیت چگونه با گل انجام می‌یابد. خیلی عمالی استفاده کردن فرصت خود را بازیکنان دسته سوروکامپانیا و حساب برابر می شود 2-2. باید گفت که لوکاس نکازاتو در همین فرصت واقعا در سطح عالی بازی کرد. باید متوجه شویم چگونه از پرویز رحمت خوب میگذرد. درباره همین فینت های او ما حرف زدیم و او در نهایت کار همه فینت های خود را استفاده کرد. برابر از پرویز رحمت خیلی خوب گذر بدن می‌بینیم چگونه پاسی عالی و پاسان فیروزبek مرادov هم تلاش کرد تا این وضعیت را برطرف سازد و در نهایت جوردانسون دو سانتوس یا خود جورجینیو توانست توپ را به دروازه وارد بنماید. امکانیت نوبتی اگنالدو. این وضعیت برطرف شد. یعنی درباره وار ما صحبت کردیم و بعدن همین گل آمد. وار در 4 حالت دیده می شود. گل بود یا نبود، کارت سرخ بود یا نبود، پنالتی بود یا نبود و معلوم کردن بازیگر هنگامی که او خودی بازی را ویران میکند و در همین لحظه دیگر در لحظه های دیگر وار یعنی تماشای وار لازم است و دوباره میتوانند در همین فرصت و در همین حالت ها سرمربی‌ها میتوانند از دوباران طلب کنند که وار را تماشا نمایند.
Vera de Felipe. کوشش نوبتی برای ضربه زدن. ضربه اجرا می‌گردد. توجه میکنیم به این فرصت. نکازاتو. ضربه نوبتی. این وضعیت برطرف بشود. اقبال واسط زاده. ضربه نوبتی. توپ از پالو دروازه از میدان بیرون میرود. رافائل کامیلو. اقبال واسط زاده. در دو حالت دسته سپر به پیش برآمد و دسته سوراکمپانی سو را برابر کرد. امکانات نوبتی اگنالدو. ضربه و توپ باز هم اینجا به ستون دروازه میرسد. بهترین امکانیت گلزنی فراهم آمد برای ادواردو اگنالدو. این حالت هم استفاده نشد. پس به خط هجوم ضربه بختیار سالیف. مشاهده میکنیم چگونه از پهلوی دروازه‌بان ضربه زد اگنالدو ولی توپ به ستون دروازه رسید. رافائل کامیلو. اقبال واسط زاده. سمندر ازامov. محمد رجبов. یک نفر آفیده میدید محمد رجبов. پایده بازی ویران شد. ما مشاهده بکنم این فرصت را. محمد رجبов اگر خطا نکنم در قسم اول کارت زرد گرفته بود. بله او کارت زرد گرفته بود. این کارت زرد دومی است که به کارت سرخ تبدیل می‌یابد و همین طریق محمد رجبов برای او این فینال به اتمام میرسد. این همچنین معنای آن را دارد که اکنون دوام 2 دقیقه بازیگران دسته سوراکمپانی در میدان 4 نفر خواهند بود. یعنی این تو گل اگر گل زده شود پس نفر دیگر میتواند به میدان آید. ولی تو گل نشدن 2 دقیقه دسته سوراکمپانی در میدان با شماره کمتر بازی خواهد کرد. اما باز هم اینجا پیرو وحیدوف میتواند در همین حالت وار و دارو مراجعه کند که وار را تماشا کنند. یعنی یکی از همان حالت ها است کارت سرخ بود یا نه. اما نه بازی ادامه می‌یابد دوستان عزیز. رافائل کامیلو بینید که اکنون یک نفر در میدان بیشترند بازیگران دسته سپر. این 2 دقیقه ادامه خواهد یافت و این همان فرصتی است که بازیگران شهر خوجند میتوانند اون را استفاده برند و با زدن گل دست یابند. یک ضربه اجرا می‌گردد. وضعیت برطرف کرده شد. دو دقیقه در فوتزال کم بازی کردن این وقتی خیلی زیاد است.
یک نفر فریب داده می شود. پاس به کنار. ارسال نوبتی اجرا می شود یا نه؟ توپ از میدان بیرون رفت. رافائل کامیلیا پاس به کنار. بازم رافائل کامیلیا. 4 نفر نزدیک می شوند. بازیگران سپر با هجوم. پاس ضربه و گل. محمد جان شریفوف دوستان ارجمند حساب رقابت را 3-2 میکند. بازیگر کلوات دسته سوروکمپانی هم برای او بیگانه نیست. بعد از سوروکمپانی در استقلال بود و اکنون در دسته سپر میباشد. گل خیلی مهم را به هدف رساند. توجه میکنیم او خالی بود. برای جگر تنها لازم بود تا توپ را به دروازه وارد بنماید و خلاص. شماره بیشتر خود را استفاده کردن توانستند بازیگران دسته سپر. حساب را 3-2 میکنند و اکنون چون گفتیم تو گل است، اکنون یک نفر دیگر میتواند به میدان در دسته سوروکمپانی. بله، یعنی اونها اکنون میتوانند در میدان 5 نفره باشند که همینطور را میبینیم. الکی بازیگر دیگر وارد میدان میشود. لاکازاتو با میدان آمد. 3 نفر دیگر که در میدان بودند او با اونها همراه شد. با غیر از دروازه‌بان که او پنجم است. پس با عقیب ضربه به طرف دروازه. لاکازاتو اینجا البته اگرچه تو به دست ویرا دست فیلیپ هم رسیده باشد، اما وضعیت استاندارد گرفته نخواهد شد چون که او دست خود را باقی برد. ضربه به طرف دروازه. اینجا ادواردو آگنالدو میتوانست پاس هم بدهد چون در طرف چپ میدان همدسته او در موقع بهتر بود. لوکاس لاکازاتو پاسی به کنار. ضربه به خط حمله. دسته سپر امروز از وریانت های گوناگون در خط حمله استفاده میبرد و شاید همین هم یکی از برتریت های دسته مذکور در بازی امروز باشد، چون که ما اگر با رقابت دیروز قیاس می‌نماییم دینا دسته سپر در قسم بیشتر بازی یک تاکتیک را استفاده می‌برد، یعنی تاکتیک بازی با پیوت را با حمله‌گر مرکزی که در این نقش بسیاری وقت آگنالدو ادواردو بازی میکرد و این خیلی کم کار میداد راستی گپ، چون که توپ را بله اداره میکرد پیوت اون را میگرفت ولی این بعدا به حمله نمی آورد، با ضربه های خوفناک به هجوم های خطرناک نمی آورد. امروز باشد ما کامبیناسیون را میبینیم، تاکتیک های دیگر را میبینیم و عموما گویم که یک مرام با پیوت بازی ندارد دسته سپر که این در بازی امروز این کار داده شده است، یعنی استفاده کردن از وریانت های گوناگون در خط حمله. ضربه به خط حمله. رافائل کامیلیا ضربه او ادواردو آگنالدو ضربه او
پرتاب به کنار. ضربه نوبتی خیلی ضربه قوی اجرا کرده شد. Lucas Nakazato. با 5 نفر بازی کرده شده سارو کمپانیا، یعنی دروازه اونها خالی است. سمندر ایزابوف و اکنون کوشش آن را میکنند تا یک نفر رو یک به یک با دروازه‌بان و حتی به دروازه خالی برارند. مقصد از به میدان وارد کردن نفر پنجم همین است. دلشاد سلاموف، سمندر ریزابوف، دلشاد سمندر، سمندر ریزابوف پاسیو با لوکاس ناکازاتو. ارسال نوبتی، این وضعیت برطرف می شود. کمی سراسیمه شد اقبال واسطزاده و از همین موقع ضربه نادرست به طرف دروازه زد، در حالی که دروازه خالی بود. پس به کنار ناکازاتو ضربه. پس به خط حمله امکانات نوبتی و ببینید که چگونه وضعیت خوفناک به وجود آمد. دسته سارو کمپانی در موسم کنونی سوپر جام تاجیکستان را به دست آورده بود. بازی که ماه اکتبر برگزار شد با دسته استقلال. این تیم برای به دست آوردن سوپر جام رقابت کرد. در آن دور با حساب 3-0 دسته سارو کمپانی غلبه کرد. دلشاد سلاموف در آن دیدار 2 گل زد و یک گل دیگر رو فیضلی سردارov به دست یک گل دیگر رو فیضلی سردارov زد و همین طریق با حساب 3-0 دسته سارو کمپانیا در آن دیدار پیروزی را به دست آورد. این جایزه رو یعنی سوپر جام رو همچنین دسته سارو کمپانیا سالهای 2021 2022 و 2023 هم گرفته بود. و سال 2025 هم این جایزه را از خود کرد.
بعدن یک مسابقه دیگر طور گفتم جام میگافون در آن دیدار میگافون جام تاجیکستان که در آن دیدار دسته سپر غلبه به دست آورد و ماز بوسترو کمپانی اونو در فینال بازی کردند. و اکنون همین دو دسته برای چمپیون تاجیکستان شدن مبارزه میبرند. این زمان متوجه میشویم دوستان ارجمند به ور داوران همین حالت را خیلی جدی مشاهده میکنند. سفرعلی محمدزاده و رشید سعید تبرف. خوب از چند زاویه دید این حالت را تماشا میکنند. داوران تا قرار درست برارند. خوب اکنون منتظر میشویم قراره که داوران میبرارند. نه نیست، یعنی اونجا با دست بازی کرده نشد و همین طریق بازی ادامه مییابد. داوران قرار خود را برآوردند. فیروزبک مرادوف توپ را میگیرند. در مرکز بازیکن سارا کمپانیا. جورجینیو پاسیو ضربه کنجی. پرتو باقیب سمندر ریزاموف. بازم 5 نفر در میدانند، یعنی آغاز کرده از دقیقه 9 اگر خطا نکنم دیگر با 5 بازیگر در میدان هست دسته سارا کمپانیا. مقصد اونها سر اول البته برابر کردن حساب می باشد. سمندر ریزاموف، لوکاس ناکازاتو. سمندر ناکازاتو. دلشاد سلاموف. خیلی حالت خوفناک بود. در این فرصت باید توپ از دست نرود وگرنه دیگر با دروازه خالی یک ضربه درست را روان کردن در کار و خلاص. داوران باید این زمان بازیگران را آرام کنند و اونا این زمان همین کار را کرده ایستادند.
гап сара намин ҳолат меравад ҳангоме ки Лукас Наказато ва Иқбол Воситзода. Иқбол мехост тӯбро аз дастони Лукас Наказато бигирад. он қадар ҳаракатҳои хеле ҷиддӣ ҳам надошт Лукас Наказато ки бо тӯб ба рӯи Иқбол Воситзода зарба зада бошад. ва барои ором кардани Лукас Наказато инҷо корти зардам ба ӯ нишон дода мешавад. дар чунин ҳолат бисёри вақт на бо он хотир ки тӯб ба рӯи бозигар зада шуд, бештари вақт корти зард ҳамчунин барои андаке ором кардани бозигарон нишон дода мешавад ки дигар ба баҳсу мунозираи зиёдатӣ напардозанд. зарба ба тарафи дарвоза. тӯб инҷо болотар аз дарвоза меравад. Иқбол Воситзода. ӯ айни замон бештари вақт бо Лукас Наказато мубориза бурда истодааст ва мехоҳад дар як ҳолати дигар амуро маҷбур кунад ки ба амалҳое дазанад ки баъдан ба корти зарди навбатӣ биёранд. аммо фикр дорам Лукас Наказато ҳамчун бозигари профессионалӣ ҳирфавӣ пай мебарад ӯ дигар ба чунин дастисаҳо дода намешавад. Самандар Изомов, Дилшод Саломов, пас ба Ақиб, Самандар, Лукас, Самандар Изомов, Дилшод Саломов. ҳаракатҳои бозигарони дастаи Сорокомпания зудтар мешаванд. онҳо наздиктар мегарданд ба ҷаримагоҳи рақиб. қадам ба қадам наздик мешаванд. Самандар Изомов пасиё ба Лукас Наказато. Наказато пасиё зарба ва тӯб аз палу дарвоза аз майдон беро меравад. Фирӯзбек Муродов дарҳол зарба ба хатти ҳуҷум бо даст дақиқтараш тӯбро партофт. Elan Delon. Dilshod Salomov. Samandar Izomov. Zarbai Samandar va тӯб аз паҳлӯи дарвоза аз майдон беро меравад. бозам як паси дигаре навбат бо даст тӯбро дуруст ва дақиқ партофт. Фирӯзбек Муродов ҳамлаи ҷавобии дастаи Сорокомпания ва Рустам Ҳамидов то охир талош кард барои бартараф кардани ин вазъият, аммо зарба ба тарафи дарвоза иҷро гардид. Элан Делон буд ки ба хати ҳамла рафт. мушоҳида мекунем чӣ гуна инҷо Рустамам хеле наздик омад. метавонист тӯбро аз назди поёи Элан Делон занад, вале аввалин шуда Элан Делон зарбаашро иҷро кард. он ҳолат бартараф шуд. Леонардо Леми пасиё ба канор, зарбаи Вера де Филиппе. Нурдин Ҷабборов тавонист ин зарбаи бозигари бразилиро бартараф созад. Фирӯзбек Муродов пасиё Вера де Филиппе, зарбаю имконияти Олива ба тӯб нарасид Леонардо Леме, вагарна дар ин фурсат ҳамон метавонист тӯбро вориди дарвоза бинамояд. тайм-аут мегирад Сорокомпания.
تو بالکای از دروازه‌بان هم گذشته بود و اینجا تنها لازم بود تا با سرعت بلندتر حرکت کرده توپ را به دروازه وارد نموده. مخلصان فوتبال میهن هم البته به تولور میبیایند، از جمله سابق بازیگران تیم ملی کشور میرعلی شریفوف که فرزندی او در میدان است و گل را به ثمر رساند. محمد شریفوف گل سوم که این زمان همین گل غلبه آور است. نکازاتو پس به عقیب سمندر ریزاماف لوکاس نکازاتو سمندر ریزاماف دلشاد سلامов سمندر الанделон پس به کنار ضربه سمندر ریزاماف این حالت با ضربه کنجی جنبست می شود. بازم سمندر ریزاماف لوکاس نکازاتو دروازه خالی است. اقبال واسط زاده چون توپ در نظارت دسته سپر است، دروازه با موقع خود برمیگردد. نوردین جباروف فیروزبک مرادوف ضربه و امکانیت نوبتی دوباره بختیار سالیف از منطقه خوفناک زده دور میکند. ضربه نوبتی از موقع دیگر باید توپ به بازی وارد کرده شود. همین چیز را دوباره اشاره میکنند. دوباره میگوید که ضربه کنجی هم نیست، اما اوت باید از موقع دیگر اجرا کرده شود. توپ در نظارت سارو کمپانی است. میتواند بازیگر پنجم به میدان آید. خطا میکند جوردنسون. نوردین جباروف فرصت پیدا میکند تا برگردد به موقع خود در دروازه. پس به خط هجوم دسا فیلیپه امکانیت پیدا کرد برای ضربه زدن و این حالت با ضربه کنجی جنبست می شود. ضربه فیروزبک مرادوف به طرف دروازه. توپ از پالو دروازه بیرون از میدان شد. 2 دقیقه دیگر باقی مانده است تا انجام وقت. 2 دقیقه در فوتزال وقت خیلی زیاد است. در این 2 دقیقه میتوانیم چند گل دیگر را بینیم. ضربه به طرف دروازه. جورجینیو این ضربه را زد. فیروز اشاره میکند که تو به دستش نرسید، اما دوباران الکی ضربه کنجی را ماندند. پس به عقیب دلشاد سلامов سمندر ریزامov دلشاد سلامov پس به عقیب سمندر ارسال به کنار. توپ اینجا از میدان بیرون می رود. چون می نمود که سرگی کاریدзе با زبان پرتغالی هم شناس است، یعنی با بازیگران برزیلی او با زبان فهمای آنها صحبت می کند. پس به خط حمله نوردین جباروف توپ را میگیرد. در او توپ را به بازی وارد کرده خود از میدان بیرون می رود و بر نفر پنجم میدان را خالی می ماند.
Lukas Nakazato. Dilshod Salomov. Nakazato пасио. Самандар Ризомов тубро аз даст надод. Нафари дуввумам барои мубориза ба ӯ омад. Ин Рафаэл Камилов буд ки мазу тубро гирифт. Nakazato. Самандар Ризомов. Jorginho. Lukas Nakazato. пасио ба канор. Дилшод Саломов. Тубоз майдон берун шудааст. Нуруддин Ҷабборов дарвозабони Сорокампания ба мавқеи худ бояд баргардад. хато мекунад Деса Филиппе. ту ба назорати Сорокампания мегузарад. партоб ба канор. имконият ва каме паси Самандар Ризомов нодуруст меравад. фурсат акнун метавон гуфт ки кам мондааст барои дастаи Сорокампания то ҳисоб баробар шавад ва барои дастаи Сепар бошад. ин ҳамон фурсате аст ки бояд ҳисобро нигоҳ бидоранд. пас ба канори майдон соли навбатӣ Дилшод Саломов. Самандар Ризомов. Дилшод. Лукас Наказато ба канори дигар рафтааст ва инҷо туб аз майдон берун шуд. зарбаи кунҷӣ аст. бале туб ба бозгарони дастаи Сепар расид ба Фирӯзбек Муродов. ирсол ба канор Самандар Ризомов. зарба қавӣ аст. худи Фирӯзбек Муродов ба тарафи дарвоза зарба месанад. ӯ метавонад чунин голҳоро ба самар расонад. Дилшод Саломов инро медонад. хуб зарбаи навбатӣ ва ҳамин тариқ дӯстони арҷманд тамом. ин бозӣ ба итмом мерасад. дастаи Сепар бо ҳисоби 3-2 дар ин финали чаҳорум пирӯзиро ба даст меорад. ҳисоби бозиҳои финалияи низамон баробар аст. 2-2. дӯстони азиз ва мухлисони сершумори футзал, мо шумо воқеан финали ҳақиқиро мушоҳида мекунем. ин дастҳое ҳастанд ки воқеан муборизаи олӣ мебаранд ва ин муборизаи олӣ ба он оварда мерасонад ки мо айни замон ҳисобро дар финалҳо баробар 2-2 мебинем. имрӯз албатта Сорокампания имконият дошт то қаҳрамонии худро дифоъ кунад ва бори дигар қаҳрамон шавад, аммо дастаи Сепар ба ин розӣ набуд. дастаи Сепар ҳисобро баробар мекунад ба мисли бозиҳои шаҳри Хуҷанд. инҷо аввал Сорокампания ва баъдан Сепар пирӯзӣ ба даст меоранд ва ҳисоби бозиҳо баробар мешавад. ҳисоби бозиҳо баробар мешавад. 2-2. инҷо бозӣ акнун ҷанбаст шуд. дигар лозим нест. ҳамаи ҳамин гапҳо зиёдӣ ва бефоида ҳастанд. Фирӯзбек Муродов, Бахтиёр Солиф ва дигарон ҳар як нафаре ки инҷо ҳаст бояд ором шаванд. футзал аст. футзал имрӯз бо ғалабаи дастаи Сепар ҷанбаст шуд. дӯстони арҷманд ва голҳои дастаи Сепарро шумо мушоҳида хоҳед кард. айни замон наворо ба шумо нишон дода мешаванд. ман ба шумо мегӯям ки ин голҳоро кадом бозгарон ба самар расониданд. хуб Муҳаммадҷон Шарипов голи ғалабоварро зад. голи севум аз ӯ ба самар расон ва ғайр аз ӯ албатта буз голҳое ки Леонардо Кореале мезаданд. ин ҳам голи хеле муҳим буд дӯстони арҷманд ки голи дуюм буд ва буз дӯстони арҷманд голи Рустам Ҳамидовро фаромӯш намекунем ки ҳамин голе ки шумо мушоҳида мекунед голи якум дар бозии имрӯза буд. аз дастаи Сорокампания Лукас Наказато як голро зад ва ҳамчунин ҳамин голию аз дӯстони арҷманд ки мушоҳида мекунед ва ҳамчунин Ҷорҷиньо дӯстони арҷманд Ҷордансон да Сантос як голи дигар зад ва ҳисоб 3-2 шуд. бо ҳисоби 3-2 дастаи Сепар пирӯзиро ба даст меорад. дӯстони арҷманд ин маъноро дорад ки мо шумо бози тақдирсоз бозии ҳалкунандаро мушоҳида хоҳем кард. ин финал хоҳад буд ки бозии панҷум аст ва дар бозии панҷум кадом дастае ки ғолиб шавад ҳамон дастаи қаҳрамони Тоҷикистон дар Суперлига мешавад. ман бо шумо хайру хуш мегӯям дӯстони арҷманд ва дар бозии панҷум боз ҳам бо ҳам хоҳем буд. хайр, тансиҳат ва хонобод бошед.